صبا قاصد نوں پیغام چا ونڄ، ایکوں ول ٹراویں ہولے ہولے۔ صبا قاصد نوں پیغام چا ونڄ، ایکوں ول ٹراویں ہولے ہولے۔ خود وی ادب دے نال ٹریں، سلام ڈھیر ولاویں ہولے ہولے۔ چم جالی سوہݨے روضے دی، سینے اپݨے لاویں ہولے ہولے۔ پچھے کھول توں عرضی ایاز دی، سئیں تئیں سݨاویں ہولے ہولے۔ آکھیں ہک عبد ہے دنیا وچ، جیڑھا بے وس بے وس سݙیندا پئے۔ کوئی نی سݨدا کوئی ڳالھ بے وس دی، در در توں بے وس ٹھکریندا پئے۔ ڈھیر لڳن غماں دے کول اوندے، بھر جام غماں چوں پیندا پئے۔ کݙاہیں ݙکھ ٹل ویسن، سئیں سݙیسن چا، ہیں آس تے ایاز ودھیندا پئے۔ ول آکھیں نظر کرو اوندے حال اتے، ہݨ اوندے تے سئیں کرم کماؤ چا۔ مک ڳن آسرے اوندے آسرے دے، آ ہݨ بے وس کوں ٹکاݨے لاؤ چا۔ بھر جام دیدار دا اوندے خواب اندر، ہݨ اوں پیاسے کوں وی پلاؤ چا۔ کوئی غرض نی میکوں ایاز زر دولت دی، ہک وار مدینے۔